قسم، ۽ توهان جي ڪنڌرن مان رڳو ڪمند جي ٽرالي ٽپي، پوء ڇورن جا مزا. ٻنيء مان نڪتي ته 400 مڻ، ڪنڌرن مان ٽپي ته 150 مڻ. ڪنڌرن مان ٽماٽا پيو وٺي، ريڙهي مان گهڻي ڪلو ڪيا ٿي؟ پڇندي پڇندي ڏيڍ ڪلو کائي ويو. اسان جون مايون هجن ها ڇا چون ها؟ اچي پڻهين ته چوانس ٿي، ويڙهي اي ماسي چپران. مايون سڌرن نه ملڪ سڌري، ڇو ته اسان جو ريموٽ انهن وٽ آ. هي شرڪ، هي بدعتون، هي سڪ، هي شادين ۾ اجايا خرچ. ڇو ٿا ڪيون؟ ماين جي چوڻ تي گهوٽ کي موڙ ٻڌندا، جهڙو مارڻو ڍڳو پڙيء تي. وري شادي ٿيندي نه ڄٽ پڇندا ڄڃ جون گاڏيون ڪٿي آهن؟ ڪنوار وٺڻ ٿا وڃو يا روهڙيء پڙيء تي پيا وڃو؟ ڪنوار هڪڙي 150 گاڏيون. ڪنوار آ هڪ ٽنگون ٻانهون ٻڌي هڻوس ڊگهيء ۾. موڙ ڇو ٻڌا اٿو؟ سائين سائين غلام مصطفيٰ به جهليو هو، تبليغ وارن به جهليو هو. ناني آ هڪڙي اسان جي 90 سالن جي پوڙهي، اها ضد ڪري ويهي رهي ته متان مان مري وڃان، موڙ ٻڌوس ته مان ڏسيون. 90 سالن جي ڪراڙي، ٻوٿ سڪي ڇوهاري جهڙو.